میرپور سائیڈ اپر وی کٹنگ پروسیس جاری ہے اور اسلام گڑھ سائیڈ اپر وی کٹنگ پروسیس جیہڑا چلن لگیا ہویا ہے اور تساں بیک گراؤنڈ ہی تکن لگے ہوئے ہو کہ کرین جیہڑی ہے نا، او اسلام گڑھ سائیڈ اپر بالکل اینڈ اپر آئی ہوئی ہے اور اس نے نال جیہڑا نا فولڈنگ لان لگے ہوئے نے دوواں سائیڈاں اپر۔ اور اس فولڈنگ لانے نا مقصد اے ہے کہ جیہڑے پرانا جیہڑا پل بنتے ہے نا، اس نے اپر جیہڑے بیم پے ہوئے نا، ان پہلے جیہڑا اے پروسیس اسلام گڑھ سائیڈ اپر شروع ہوسی اور پھر جیہڑا نا میرپور سائیڈ اپر وی ہے، سامنے تساں تکنے پے ہو کہ اس سائیڈ اپر وی فولڈنگ لگنا سٹارٹ ہوئی گئی ہے۔ السلام علیکم۔ السلام، بسم اللہ۔ ٹھیک ہو؟ ٹھیک ہو؟ الحمدللہ۔ السلام علیکم قاسم بھائی، ماشاءاللہ سر جی، اللہ کا شکر، ٹھیک ہو؟ السلام علیکم جناب۔ ٹھیک ہو؟ السلام علیکم۔ السلام علیکم جی۔ اور جناب، کیسا رہا سفر؟ سر جی، بہت اچھا۔ بہت بہت شکریہ جیہڑا تساں سپیشل جناب ملاقات واسطے میرپور آئے ہو۔ سر جی، الحمدللہ، پہلے تو اللہ پاک نا شکر ہے کہ یہ دوبارہ کم شروع ہویا، اور دعا ساڑی یہ ہے کہ اللہ پاک اس کی جلدی جناب مکمل کرن۔ تے بہت خوشی ہوسی الحمدللہ، کیونکہ اس برج نا بننا کہ اللہ پاک نے کرم نال ساڑے اس علاقے کی بہت فائدہ ہوسی۔ بالکل۔ خاص کر ساڑا اپنا ڈڈیال، چکسواری اور اپنے کوٹلی، اس طریقے نے جیہڑے سارے علاقے کی بہت فائدہ ہوسی۔ اساں بڑے خوش ہاں جی، اللہ پاک نا لکھ لکھ شکر ہے کہ کم شروع ہویا اور اللہ پاک نا حکم ہویا تے سارا انشاءاللہ مکمل جلدی ہوسی۔ تے بہت بہت شکریہ ادا کرنے آں پاکستان گورنمنٹ نا اور آزاد کشمیر گورنمنٹ نا۔ جی۔ جنوری تو جناب میں سٹارٹ کیتا تکنا اے تساں نے ولاگ۔ بالکل۔ تے ماشاءاللہ 7 مہینے تو کم جاری ہے اور میں انشاءاللہ یقین ہے کہ اللہ نے کرم نیکسٹ ایئر، اینڈ آف نیکسٹ ایئر تک یہ مکمل ہو جاسی۔ اساں کشمیر نے جیہڑے لوک ہیں اوورسیز خاص کر بہت زیادہ الحمدللہ، تے اساں کی ویسے ضرورت ہے ایئرپورٹ نی کہ اساں میرپور اپنا ایئرپورٹ ہونا چاہیے۔ صحیح ہے۔ اور اساں ریکویسٹ کر رہے ہیں کشمیر حکومت کی اور پاکستان حکومت کی بھی کہ اللہ کرے ورنہ نیکسٹ ٹائم جیہڑا نا اس نی پلاننگ ہوئے انشاءاللہ۔ اور تساں نا ہر ولاگ جیہڑا نا بیسٹ ہے، 10 آؤٹ آف 10۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے ہو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اج ہے 12 جولائی 2025 اور ہفتے نا خوبصورت جا دن۔ اور اج نے ولاگ ہی تساں نال شیئر کرساں رٹھوعہ ہریام برج نی نیو اپڈیٹ کہ جناب اتھا کیا کم ہونے لا وے اگے فیوچر وچ۔ اور اس تو بعد تساں ٹائٹل تے تھمب نیل تکیا ہوسی جناب کہ میکی ملنے واسطے کون آئی رہیا وے۔ تے بہت سپیشل گیسٹ ماڑے آئی رہے نے اج، اور تساں سارے انہاں کی جاننے ہو۔ تے انہاں نا اگر ذکر کراں نا تے اے پل ہے جیہڑا بننا سٹارٹ ہویا سی تے انہاں جناب اتھا مٹھائی تقسیم کروائی سی اس پل نے بننے نی سٹارٹنگ نے خوشی چ۔ ٹھیک ہے، اس تو بعد جناب اتھے انہاں کھانا وی تقسیم کیتا وے۔ اس تو بعد جیہڑا جناب جیہڑے اتھے نے یوٹیوبر جیہڑے ماڑے بھائی ہن جیہڑے اتھے کوریج کرنے سن، انہاں واسطے انہاں جناب افطار پارٹی وی اتھے ارینج کروائی اور اس پلے نے پارلی سائیڈ پر جناب اسلام گڑھ سائیڈ پر اساں افطاری کیتی سی۔ ہن تاں تساں سمجھی گئے ہوسو ویسے۔ اگر نہ سمجھے تاں پھر وی تساں سوچی کنو اتنی دیر کہ آکھیا جتنی دیر اساں باقی ولاگ بنانے آں، اجے او پہنچے کونی، جس طرح پہنچسن پھر تساں کی لئی کے جلساں ٹاپ آلی سائیڈ پر، کیونکہ اس سائیڈ رستہ جیہڑا نا او بہت زیادہ خراب ہے۔ تے تساں نال جناب انہاں نی گل وی کراساں، انہاں نے خیالات وی تساں تک پہنچاساں، انہاں نال ملاقات وی کرساں۔ تے ویلکم آخنا اج نے نیو ولاگ وچ۔ تے جلدی نال ماڑا چینل سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے چلنے آں، سٹارٹ کرنے آں اج نی نیو اپڈیٹ۔ فائنلی تساں ویو تکنے پے ہو رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نا، اور اج وی جیہڑا وے او ٹاپ پر کٹنگ پروسیس جیہڑا وے او کنٹینیو ہے، اے تساں تکنے پے ہو۔ کل نے ماڑے ولاگ وچ تساں کمپلیٹ جیہڑا کٹنگ پروسیس تکیا سی، اور تساں تکیا کہ کتنا جیہڑا وے نا او کم رہی گیا میرپور آلی سائیڈ پر۔ اور اے دیہاڑے جیہڑا نا بہوں زور و شور نال جیہڑا وے اتھے بہوں زیادہ لیبر لگی ہوئی ہے، اور انہاں نی ایہہ کوشش ہے کہ جتنا جلدی ہوئی سکے تے اس کی فائنل کراں۔ اسے طرح اگر اسلام گڑھ سائیڈ نی تساں کی دساں اپڈیٹ، تے اس سائیڈ پر وی جیہڑا تھوڑا بہت رہی گیا ہویا، بالکل بیلنس کرن لگے ہوئے۔ اور اس تو بعد اگر تساں دوسری سائیڈ تساں تکنے پے ہو کہ مشین جیہڑی ہے نا، اتھا اوپر کرین ہے جیہڑی، اس نے نال ہک وی لگی ہوئی ہے۔ اور کل وی تساں تکیا سی کہ اتھا کرین لگی سی، اور سائیڈاں پر تساں تکنے پے ہو کہ فولڈنگ جیہڑی ہے نا، او اتھا لگی ہوئی ہے۔ اس فولڈنگ کی اس پاسے جڑا نا او تقریباً مکمل کر چھوڑیا ہوا ہے، اور اس سائیڈ اپر وی تساں تکنے پے ہو نا کہ اے تساں کی نظر اچھنے پے، اے سائیڈاں اپر جڑی فولڈنگ لگی ہے، اے سارے سٹینڈ جڑے تساں کی نظر اچھنے پے، اے جڑا ہے اتھے مکمل کرسن۔ اور اسے طرح جس طرح اسلام گڑھ والی سائیڈ پر لایا نا فولڈنگ، اسے طرح اس سائیڈ ہی فولڈنگ کرسن۔ اور اے جڑا پل پہلے نا بنتے ہیں نا، اس کی جڑا ہے، اے جڑے بیم نا، انہاں کی سٹریس کرسن، ٹھیک ہے۔ انہاں نے اندر کیبلاں ہونیاں ن، او کیبلاں جڑیاں نا، او ٹائٹ کرنے ن، اور اس نی وجہ تو جتنا وی اے پہلے نا پل بنتے ہیں نا، اس سارے کی جڑا ہے، اے سٹریس کرسن، کیاں کہ کافی ٹائم ہوئی گیا ہے بنتے ہیں، اور اجے کنٹینیو نہیں سی ہویا، تاں پھر وی جناب اس نی جڑیاں کیبلز نا، انہاں کی دوبارہ تو اے ساریاں کی چیک کرسن، دوواں سائیڈاں پر، میرپور سائیڈ پر وی اور اسلام گڑھ سائیڈ پر وی۔ اور اے جڑے تساں سائیڈاں پر جڑے سپورٹاں تکنے پے ہو نا، اے جناب سارے پاسوں کنٹینیو کرسن۔ اور جس طرح کہ تساں کی میں، میرے خیال ہے پرسوں نا ولاگ شاید تساں تکیا سی کہ اپروں صفائی وغیرہ کرنے سن، اسے طرح انہاں جڑے بیم نا، انہاں نے جڑی بیس ہے نا، اے جڑے پلراں نے اوپر جڑی ٹاپ ہے، اتھوں اندروں وی ساری انہاں صفائی کیتی ہے۔ کیونکہ بہت زیادہ جڑے نا پرندیاں اتھے گھر شہر بنائے ہوئے سن اور اتھے اندر کافی زیادہ کتنے سالاں تو جڑا نا اے بالکل بند سی، اس نی وجہ تو اتھے اندر جڑا نا بے شمار کچرا وغیرہ جمع ہویا سی آندھی طوفان اور نی وجہ تو، تے اس وجہ تو اس کی سارا صفائی کیتی ہے۔ اور اے صفائی کرنے نی مین وجہ وی ایہہ سی کہ انہاں جڑے بیم ہن انہاں کی سٹریس کرسن، انہاں نیاں کیبلاں جڑیاں ہن انہاں کی سٹریس کرسن۔ ٹھیک ہے، اے میں تساں کی ایک نویں اپڈیٹ دئی رہیا واں کہ سب تو پہلے انہاں کی جڑا پرانا جڑا بنتے ہے نا سارا پل، اے دوواں سائیڈاں پر، میرپور سائیڈ پر وی اور اسلام گڑھ سائیڈ پر وی، دوواں سائیڈاں پر جناب کیبلاں سٹریس کرسن۔ پہلے جڑا وا اے پروسیس اسلام گڑھ والی سائیڈ پر سٹارٹ ہوسی۔ سامنے تساں تکنے پے ہو کہ اس سائیڈ پر جڑا نا او ورک کنٹینیو ہے، اور کرین ہے جڑی او وی ٹاپ پر جڑی ہے اس لے کھلتی وی ہے، اور دوواں سائیڈاں پر جناب کیبلاں جڑیاں ہن نا، اس پرانے جڑا بنتے آ پل ہے، اس نیاں جڑیاں کیبلاں ہن، انہاں کی سٹریس کرسن۔ انشاءاللہ تساں کی او سارا پروسیس وی دساں کہ کس طرح کیبلاں سٹریس کرنے ہن اور کیا پروسیس ہونا وے اس نا۔ اور پہلے جڑا وا اسلام گڑھ والی سائیڈ پر سارا پروسیس ہوسی، اور اس تو بعد جڑا نا اے میرپور والی سائیڈ پر وی ایہہ پروسیس ہوسی۔ اور اس سائیڈ پر وی اے جڑے تساں کی سائیڈاں پر جڑی فولڈنگ لگی نظر اچھنی پئی ہے نا، دوواں سائیڈاں پر بیماں نے، اے لانے نا مین مقصد جڑا نا او ایہہ ہے۔ یہ اج نی میں تازہ ترین تساں نال میں اپڈیٹ شیئر کرنا پیا واں کہ دوواں سائیڈاں پر جڑا نا کیبلاں سٹریس کرنے نا جڑا پروسیس ہے، او جناب بہت جلدی سٹارٹ ہوئی رہیا ہے، اور انشاءاللہ تساں کی اے کمپلیٹ جڑا ہے نا اے پروسیس دساں کہ کیبلاں جڑیاں ہن او کس طرح سٹریس کری رہے ہن۔ باقی سائیڈ پر تساں تکنے پے ہو منگلا ڈیم نا ویو۔ پانی جڑا وے او بالکل ہن بیلنس جگہ پر آئی گیا وے، اور جس طرح کہ کل وی میں تساں کی دسیا سی اتھوں بیس نا ویو، اور اے تکنے پے ہو نا تساں کہ بالکل پلین جگہ پر پانی جانا پیا۔ اے جس جگہ پر میں کھلتے آواں، اس جگہ پر تکنے پے ہو نا، اے ساری تساں کی بیس نظر آئی رہی ہے۔ اے تکنے پے ہو، اے ساری زمین تساں کی نظر اچھنی پئی ہے بیس وچ، کیونکہ اجے پانی آہستہ آہستہ اس جگہ وچ پھیلنا شروع ہویا ہوا ہے۔ باقی جڑا ہن تساں تکی سکنے ہو کہ او پہلا اک پلر، دو، تن، چوتھا، تے ہن جڑا وا نا پنجویں پلر نے برابر جڑا وا پانی لا گیا وا اس سائیڈ اپروں، اور چوتھا پلر ہے اس نے نال بالکل پانی اتھا ٹچ ہوئی گیا وا، اور پنجویں پلر تکر پانی ادھروں لا گیا وا۔ اے ساری اپڈیٹ تساں تکنے پے ہو میرپور والی سائیڈ اپروں رٹھوعہ ہریام برج نی۔ اج نی تازہ ترین اپڈیٹ میں تساں نال شیئر کیتی ہے کہ اچھنے جڑے دیہاڑے نے انہاں وچ جڑا بنتے آ پل ہے اس نیاں جڑیاں کیبلاں نا او سٹریس کرسن، اور اس تو بعد جڑا وے او نیکسٹ پروسیس جڑا وے او انشاءاللہ اسلام گڑھ والی سائیڈ پر شروع ہوئی جاسی۔ موسم اج وی بہت زبردست ہے، اور سامنے تساں تکنے پے ہو کہ جتنے جگہ چ سبزہ ہوئے نا، اتھا لوکاں اپنے جانور وغیرہ چھوڑے ہوئے نے۔ سامنے تساں تکنے پے ہو بہت زیادہ ہریالی نظر اچھنی پئی، کیونکہ بارشاں جڑیاں نا، او بہت زیادہ ہوئیاں نا، اور اس نی وجہ تو جڑا نا، اور ویسے بھی کچھ دن رہی گئے نے، پانی جس لے نا اے سارے ایریے چ لا جاسی، تے پھر تے اتھا کوئی بھی جگہ جڑی ہے نا، او باقی نہیں رہن لگی۔ اس سائیڈ وی تساں کی بالکل واضح نظر اچھنا پیا۔ کہ پانی جیڑا نا بالکل لیول آلی جگہ پر لا گیا وے۔ ادھروں وی ہن رستہ بند ہونے آلا وے، کیونکہ پانی جیڑا نا اتھوں وی ادھر ہوئی جاسی اور اے پانی ادھروں ہوئی جاسی، اور جتھا اے میں کھلتے ہیں نا، اے پھر جزیرہ بنی جاسی، اتھا پھر اچھنا جیڑا نا تھوڑا مشکل ہوئی جاسی۔ اچھا، میں ہن تساں کی لے کے جلنا واں اس پلا نی پارلی سائیڈ، او جتھا تساں کی نظر آئی رہیا خیمہ، اس سائیڈ اپر جیڑا کچھ بندے مچھیاں شچھیاں وی پکڑنے پے، اور تساں کی دسنے آں کہ ادھر نی کیا صورتحال ہے اور ادھروں کیا جا ویو لگی رہیا ہے۔ ہن تکنے پے تساں ڈفرنٹ سائیڈ اپروں ویو، اور اتھوں میں تساں کی زوم کری کے دساں تے سامنے تساں واضح نظر اچھنا پیا جناب کہ بہت زیادہ بندے لگے نا جناب کٹنگ پروسیس وچ۔ اور اسلام گڑھ سائیڈ اپر جس طرح کہ میں تساں کی دسیا ہوا کہ کرین اپر کم کری رہی ہے اور فولڈنگ جیڑی ہے نا، او سائیڈاں پر لانے پے۔ باقی اس سائیڈ اپر تساں ویو تکنے پے ہو منگلا ڈیم نا۔ سامنے بیٹھے ہیں جناب فشنگ آلے، پورا انہاں ماحول بنایا ہوا ہے دھپ تو بچنے واسطے۔ تکو انہاں بیگ شیگ ایوری تھنگ سب کچھ جناب پورا بندوبست رکھیا انہاں۔ اس سائیڈ اپر اس تکنے پے پانی جیڑا نا، اے اندروں اندر جیڑا او اتھے تک آئی گیا وے۔ اے ساری جگہ چ پانی ہے۔ شکار کرنے سا بوٹ تکو تساں، او کیڑی جگہ جناب جانی کیتی ہے، او تکو۔ اے جال لانے اور شکار کرنے اتھوں منگلا ڈیم وچوں۔ اے سارا ویو میں تساں کی دسیا ہوا ہے بیس آلی سائیڈ اپروں، اور کمے نی کیا صورتحال ہے، او وی تساں نال شیئر کیتی ہے کہ نیکسٹ جیڑا نا او کیا کم ہوئی رہیا ہے۔ اور جناب جس لے سارا ہوسی، جیڑا کیبل سٹریس وغیرہ کرسن انشاءاللہ، اور سارا پروسیس وی تساں نال شیئر کرساں۔ تے ہن ماڑے جیڑے گیسٹ نا، انہاں کال کیتی ہے کہ جناب او پہنچنے آلے نے ٹاپ اپر۔ اچھو ہن جلنے آں پلا نے ٹاپ اپر اور انہاں نال ملنے آں، تے پھر جناب تساں نال وی ملاقات کرانے انہاں نی۔ جی جناب، جس طرح کہ میں تساں کی دسیا ہوا ہے، ماڑے جیڑے گیسٹ ہن، او ماشاءاللہ پہنچی آئے ہن، تے اچھو انہاں نال ملاقات کرنے آں۔ السلام علیکم۔ السلام، بسم اللہ ورحمۃ اللہ وبرکاتہ۔ ٹھیک ہو؟ ٹھیک ہو؟ الحمدللہ۔ السلام علیکم کاظم بھائی، ماشاءاللہ سر جی، اللہ کا شکر ہے، ٹھیک ہو؟ السلام علیکم جناب۔ ٹھیک ہو؟ السلام علیکم جی۔ اور جناب، کیسا رہا سفر؟ سر جی، بہت اچھا۔ بہت بہت شکریہ جیڑا تساں سپیشل جناب ملاقات واسطے میرپور آئے ہو۔ اس نے تو الفاظ کو نہیں ویسے جیڑے نا، شکریہ ادا کرنے۔ Welcome brother, welcome brother. تساں نی محبت، الحمدللہ۔ تساں بلایا، اساں حاضر ہوئے۔ میں کہا اساں نا پیار جیڑا وا اس پروجیکٹ نال ہے، تے اس پروجیکٹ پر جناب ملاقات کرنے آں۔ زبردست۔ تے جناب اے رٹھوعہ ہریام برج پر اساں کھلتے ہوئے آں۔ تے اتھوں تکی سکنے آں جناب، بڑا زبردست ویو ہے اور اساں امید کرنے آں کہ جلدی انشاءاللہ مکمل وی ہوسی۔ انشاءاللہ، انشاءاللہ۔ جس طرح کہ میں سٹارٹنگ ولاگ وچ تساں کی دسیا سی کہ ماڑے بہوں سپیشل گیسٹ آئی رہے نے، اوورسیز گیسٹ ہن جناب، اور تساں انہاں کی جاننے ہوسو، اکثر ولاگ وچ جیڑا وا انہاں نا ذکر وی ہونا رہنا وا۔ انہاں کی نا سپیشل جیڑا وا پیار ہے کشمیر نال وی، اور جناب جس پروجیکٹ پر کھلتے ہیں نا، اس پروجیکٹ نال وی انہاں کی بہت زیادہ پیار ہے۔ اور نال اے وی آکھساں جناب کہ جیڑے بندے اتھوں اپڈیٹ کر رہے ہیں، انہاں نال وی انہاں کی بہت زیادہ پیار ہے، اور اتھاں نے ورکراں نال وی انہاں کی بہت زیادہ پیار ہے۔ بالکل جناب، ہن میں زیادہ جیڑا نا تساں کی انتظار نہ کروانا۔ اب اے غفور حسین صاحب اور انہاں نا تعلق، جس طرح کہ تساں جاننے ہو، ایسر چکسواری نال انہاں نا تعلق ہے اور یو کے وچ سیٹل ہیں۔ اے کے باربر شاپ جناب اس ناں تو اتھا بزنس کری رہے ہیں برمنگھم نے اندر۔ تے اپنی جناب کچھ فیملی مصروفیات سن، اس وجہ تو جناب پاکستان آئے سن اور اے انہاں نا پیار ہے کہ سپیشل جناب اج ملاقات واسطے میرپور آئے نے۔ تے انہاں نی اس محبت نا بہت بہت شکریہ۔ تے انہاں نا جناب، انہاں نال گل وی کراساں تساں نی، انہاں نے جذبات ہن جیڑے او وی تساں نال شیئر کراساں۔ جی جناب، کیسا محسوس ہوئی رہیا وے اج؟ ویسے تساں تے ولاگ ہی تکنے سو، تے اج اتھا آنی کے تساں کی کیا جا محسوس ہوئی رہیا؟ جی الحمدللہ، پہلے تو اللہ پاک نا شکر ہے کہ یہ دوبارہ کم شروع ہویا، اور دعا ساڑی ایہہ ہے کہ اللہ پاک اس کی جلدی جناب مکمل کرن۔ تے بہت خوشی ہوسی الحمدللہ، کیونکہ اس برج نا بننا کہ اللہ پاک نے کرم نال ساڑے اس علاقے کی بہت فائدہ ہوسی۔ بالکل۔ خاص کر ساڑا اپنا ڈڈیال، چکسواری اور اپنے کوٹلی، اس طریقے نے جیہڑے سارے علاقے کی بہت فائدہ ہوسی انشاءاللہ۔ تے اسیں بڑی خوشی ہے کہ اللہ پاک اس کم کی جلدی مکمل فرمان انشاءاللہ۔ ماشاءاللہ۔ اچھا غفور صاحب، اے دسو کہ جیہڑا وے اس پلے نال بہت زیادہ تساں نی ماشاءاللہ دلچسپی ہے۔ بہت زیادہ۔ اور تساں کیونکہ ایوری ڈے ساں ماشاءاللہ تساں نے میسج وی ہونے، تساں ولاگ وی تکنے ہو، بہت زیادہ اتھوں وی تساں پیار دینے سو۔ تے اتھا آئے ہو تساں ساری صورتحال تاں ہن تاں اپنی اکھاں نال تکی ہے۔ ماشاءاللہ۔ تے ویسے تساں کی امید ہے نا کہ کافی بندے نا امید ہے کہ کیا پتہ پل بنسی یا نہیں۔ تے تساں اے ساری صورتحال تکی کے کیا آخنے ہو؟ سر جی، میں یقین ہے انشاءاللہ اللہ پر، انشاءاللہ کہ اے کم مکمل ہوسی۔ جس طریقے نے بیچارے اے ورکر لگے نے پچھلے 7 مہینے تو میں نوٹس کری رہیا۔ جی، جی۔ جنوری تو جناب میں سٹارٹ کیتا تکنا اے تساں نے ولاگ۔ بالکل۔ تے ماشاءاللہ 7 مہینے تو کم جاری ہے اور میں انشاءاللہ یقین ہے کہ اللہ نے کرم نال نیکسٹ ایئر، اینڈ آف نیکسٹ ایئر تک اے مکمل ہو جاسی۔ ماشاءاللہ۔ اور ساڑی دعاواں انہاں نال کہ اللہ کرے جلدی اے کم مکمل ہوئے تے ساڑے اس علاقے نی عوام فائدہ اٹھان۔ اک سوال تساں نال ہور کرساں کہ بہت زیادہ ہاٹ ٹاپک ہے اج کل کہ ایئرپورٹ نے بارے چ، ایئرپورٹ کتنا اک ضروری ہے میرپور واسطے؟ سر جی، الحمدللہ، اساں کی اے وی شوق ہے کہ اساں تھینک یو کرنے آں گورنمنٹ پاکستان، گورنمنٹ آزاد کشمیر نا، جنہاں نی کوششاں نال اے برج دوبارہ شروع ہویا۔ اور انشاءاللہ یقین ہے کہ آئندہ نیکسٹ فیوچر جیہڑی پلاننگ ہے، انشاءاللہ اللہ کرسی ایئرپورٹ وی بن جاسی۔ ماشاءاللہ۔ انشاءاللہ ساڑا یقین ہے۔ تے اساں کشمیر نے جیہڑے لوک ہیں اوورسیز، خاص کر بہت زیادہ الحمدللہ، تے اساں کی ویسے ضرورت ہے ایئرپورٹ نی کہ اساں نا میرپور اپنا ایئرپورٹ ہونا چاہیے۔ صحیح ہے۔ اور اساں ریکویسٹ کرنے آں کشمیر حکومت کی اور پاکستان حکومت کی بھی کہ اللہ کرے نیکسٹ ٹائم جیہڑا نا اس نی پلاننگ ہوئے انشاءاللہ۔ زبردست۔ انشاءاللہ جی، انشاءاللہ اساں وی دعا کرنے آں جی۔ آخر وچ کوئی پیغام دینا چاہو تساں کہ کسے وی حوالے نال کچھ جیہڑا میسج دینا چاہو ماڑے جیہڑے تکنے آلے ویورز ہن جیہڑے؟ سر جی، سارے ویور کی جناب پیار بھرا سلام۔ تے بس دعائیں یاد رکھے اپنے ملک کی، خاص کر اپنے پاکستان کی اور کشمیر کی دعاؤں خصوصی یاد رکھو۔ تے ماڑے چینل نے بارے چ کیا آخنے ہو؟ سر جی، تساں چینل نمبر 1، ماشاءاللہ جناب، اساں ہمیشہ تساں چینل کی تکنے آں۔ تے پہلا کم جلے اساں کم تو واپس آنے آں، پہلا کم ایہہ ہونا کہ تساں ولاگ تکنا۔ اور جدوں نا خاص کر برج شروع ہے، ادوں نا تے انشاءاللہ اساں کی اتنا انٹرسٹ ہویا وا کہ اساں پہلا کم ایہہ ہونا کہ ولاگ تکاں کہ اج نا کم کتھے تک پہنچیا۔ زبردست۔ تے بڑی خوشی جیہڑے ماڑے تکنے آلے نا، او کافی سارے بندے نا جیہڑے او سبسکرائب کرنے بڑی کنجوسی کرنے، تے تساں نہیں ہو سکنا، تساں نی گل بجھی جائے۔ سارے کی ریکویسٹ ہے جناب جی، کہ اپنے بھائی قاسم ہوراں نا جناب جیہڑا پروگرام نے، انہاں جیہڑا ولاگ ہے سبسکرائب کرو۔ بہت شکریہ جی، بہت شکریہ۔ تے تساں نا بہت بہت شکریہ جیہڑا تساں سپیشل آئے ہو، جیہڑے تساں اتھا اساں کول چلی کے۔ تے باقی جناب ہن اتھا انہاں نال باقی بھائی وی آئے ہوئے نے، تے انہاں نال وی جناب گل کرنے آں۔ جی ویورز، تے ہن ماڑے نال ہن جناب طارق صاحب، اے غفور صاحب نے بھائی ہن، اے وی جناب برمنگھم وچ ہونے، تے انہاں کی پچھنے آں جناب کہ تساں کیا آخنے ہو جناب اس پلے نے بارے وچ؟ جی، اساں بڑے خوش ہاں جی، اللہ پاک نا لکھ لکھ شکر ہے کہ کم شروع ہویا اور اللہ پاک نا حکم ہویا تے سارا انشاءاللہ مکمل جلدی ہوسی۔ تے بہت بہت شکریہ ادا کرنے آں پاکستان گورنمنٹ نا اور آزاد کشمیر گورنمنٹ نا، دل نی اتھاہ گہرائیوں سے شکر ادا کرنے آں۔ تے باقی جی تساں نا بہت بہت شکریہ، تساں ساڑی اج بہت بڑی دعوت کیتی ہے، گھر بلایا، عزت دتی ہے، اللہ تعالیٰ تساں کی سدا سلامت رکھے۔ اور تساں نا ہر ولاگ جیہڑا نا بیسٹ ہے، 10 آؤٹ آف 10۔ باقی میں تساں جیہڑے تساں نے ویور نے، میں انہاں کی آخنا چاہنا کہ تساں کی سبسکرائب کرن اور تساں جیہڑا لائک کرن اور تساں جیہڑے اور ویور انشاءاللہ انکریز ہوئن۔ آمین۔ Thank you so much and بہت شکریہ۔ السلام علیکم۔ بہت شکریہ، تساں نی آمد نا بہت شکریہ۔ Thank you. جی جناب، کیہہ جیا لگا تساں کی اج نا ولاگ؟ پہلے تساں کی میں منگلا ڈیم نی اپڈیٹ وی دتی ہے، کمے نی ساری صورتحال وی دسی ہے، اور پھر جناب میں اپنے سپیشل گیسٹ نال تساں نی ملاقات وی کروائی ہے۔ امید کرنا کہ تساں کی ایہہ ملاقات پسند آئی ہوسی۔ تساں اپنی فیڈ بیک جیہڑی ہے او لازمی دینی ہے، تساں کمنٹ کر سکنے ہو۔ اگر تساں کی ایہہ ویڈیو اچھی لگی ہے تے اس کی لائک کر چھوڑو، اگر تساں ہمارے چینل پر نویں ہو تے اسی سبسکرائب کر چھوڑو۔ تے اسے نال اجازت، انشاءاللہ نیکسٹ ولاگ وچ تساں نال دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔